السلام علیکم سنگتا خوش رپن خیر اللہ میں خوش تخے بعض وقتان تو مجلس متن تے روچے یہ سکنن کستو حال وال کتا سندا سبا جلی مس انو سفر سے پیشنگانٹ دا جاگا کہراڑی بسن دا جاگا پار موچڑو یعنی دا موچڑو انتے پارت دا ہمیں وقت خلقاک بسنو اس نیانی اس انو طاقتوار شاید مسنے داتے نتنا موچھن کی بھلو رخت زنڈو مرس مسنے ہنا دے خسیانے ہنا مرنا زیان ہیمو مسنے اڑا دا نری نا اکیلو مخلوق کوشش کرنے وسا خسیانو لیکن او کا ہیمو کنی کتن دا نیانی نا یعنی نتنا جاگا اوف سر منی کتن و ہمو وقت آنا پینیتی خان موچڑو دا وقتا کہہ رہے نن ہموڑی بسنو چونکو قصہ سے انشاءاللہ نمو انفی وقت غورت بنی رہتا انشاءاللہ دا فائدہ ہو اسے قصہ سے اسے بزرگ سے نا واقعہ ہے دا کہہ رہے استاد دا بزرگی ہنم پارے سستا کی دا کی بلا کاس داڑا ہم پہ یعنی چار کی بلا اسٹاو دے روکیا سستا بڑا دا استاد پانی گٹی بعض وقت مسس ہنتا اس وقت مونا تمہ یرا کنی استاد روکیا ان کاو ہری ہنانگی کہ دانگی انت سے استاد روکیا نہیں کنی بڑا دار تو سواری سا سولی سا کسوار مزا کرائی مسینا کسرا کہ ڈھگی سے گوسالہ تو تینا سلو کے لیکن ڈھگی گوسالہ ہوڑیں گٹی دا عبرت لی بس اللہ دانت ظلمس کہ ارے دا ڈھگی گوسالہ ہوڑک تو مچی مچی ہنا مستی اسے واڑا نتاٹی فصل سے لیکن دا واڑ کہہ رہے حفاظت کے کہہ رہے لیکن دا حفاظت نہ بجائے دا سب فصل کہہ رہے واڑ کو نہیں گٹی اوڑے پریشان اللہ دانت لکاس جوڑ مس تو دا کا مچی مستی موم کرے ہنا مستی دون بس مونٹی تن ہورا کا دارہنا دون بھی پھرے دیران باعث کانے اے مونا یامنا کرے خالی داد چھولتے دیرے تینا دانا زیٹ ایٹی تمی کہ اینا داٹی دا خالی داٹی اوڑے بھی برت بس اللہ دا یامٹی داٹی اس پڑیں تمپا کہ رہنا پھرو خیر مچ مستی ہنا مونا تو ہنا مونٹی او نا قدرت نظر ٹی بس مس مٹا صورت خوک سورا تو دا کہہ رہے ہورا مٹا تے ٹیجر دا ارڑتا ہنن پالن دافتا صفا دیر چٹنگا بریک یا منا تا بالکل خشکی کوشش کرے یار نماز نہ بھی ٹیم بریک وضوس کے بس اسٹے تا ہراڑا کی دیر چٹی کھورا کبا دانا تہٹی ہشتینا نچڑا دیر اے ہنن پالنے ایلوی تا ہورا اوٹی افکا ایڑان تو تسلی خشکے لیکن ہورا تکا سبحان اللہ داٹی دیر رے تو داڑان دیر تان تکشا وضو بھی کرے تینا آخر تقاضے پورو کرے تو مچ مونا ہنا کے ایرا مڈولو دا مڈولا کھندن دون ہمینگان اے ہینگان برے ایک دون ٹکر کنے رہ واری پاپس مرکارا وری بیر ٹکر کنے رہ اوڑے سوچتی بس اللہ دا ہڈاتے دا انت وجہ وری خنا اس کبا سے ہندنو زیبا و خدر قدرت دار تو لٹھ سے دون لٹھے تینا خلق دارنا کہہ رہے ہنا ٹنگ مز دارن ہندنو خراو بدبو اس ہندنو پیشنگا تو یک دا ہورا گڑاس بجستستن اللہ راہی مز واپس پدا دا بدبو بھی ہوتے ڈکھیا لگا تو کسر بننگ اٹھی ہے کہ ایسے شخص تینے ہندو نیکاں با جوڑیا سس بس مونٹی تن پائے بزرگ صاحب آرائی ہیں نانس پائے دون انہاں پائے دا ات خبر ہولینا نہ کٹو دا دھڑنگا حساب کرے یک دو سے چار کرے پائے چارو اللہ تو وری سوار مچ مستی ہنا وری اے تینے پہ نمونر جوڑیا وری مونٹی تو بس حرف پائے ہولینا نہ کٹو تو دا دھڑنگا واپس حساب کرے یک دو سے چار کرے تا پائے چارو مشتمی کو چکرا بھی دادے ہنون حساب کرے پہ تو گوڑا توار کرے پیدا مشتمی کو چکرے نہ مونٹی برے و نیچا سک ہولی نے نک چھار ہوا دھڑنگ سے انتے حساب کستا پہ اب اللہ کے دادے چھار کرے نہیں تا تو مسٹ کرنی گوڑ کے مرے یا ایرٹ کنی انت خبر ایزی آٹوٹ تو دا کہہ رہے اے بھی ہنو غائب مسیحان تہرا حرفوں کا دا سوار مز بس داڑے تو پریشان مسجر کنی استاد بھی روکیا دا سا دا توغنا تینا ای کا ہنگ نا سفر را کی حال حوالے تو تک کنی استاد بھی روکیا سس ہنار دافت خنار دافتا تو استاد کنی پائے تو دا کا کہہ رہے استاد دا تینا ہنا استاد پائے استاد بے ادبی تو کہٹ ہناٹ دونوں دا لکاتے خناٹ دا حسابت پائے با اتنی پائٹ کنی ہم پر شکر کنی ہمو بندگ نا پاننگے حلتا ویسا کی اونا پاننگا ہمو حساب پارے کنی تسو سا پانے ہمو زیا تو نا بھی ایمان ہنا کا او کہہ رہے ڈھگی خناس کی گوسالے ہوڑنگ گٹیے تو دا ہندنو زمانس مرو لمہ تینا مسرنا بھاڑے حلسا کرو خراب و کارم کر پوتا او ہمو ڈھگی گوسالہ ہمو اسرک تو او کا مچ مستی ہناس
ہرا دون سکا دونے خناس فصل خناس ہرا کہ فصل واڑ کو نہیں گٹیے او کرے ہمو ٹیم وری بھی ہمو ٹیم منا بندگا مور ہرا وڈے راک مئے رک سردارا مئے میر بوتبا راک تو غریب آگ بور تینا فیصلہ تلے دا اوفتی لٹ کر سا پھولے سا کو نسا کور او ہمو وڈے راک واڑ ہمو کو فصل کرے ہمو غریبا کو دونے کے خناس اے چھولتے کہ ایٹی داداٹی او کرے مسی علم اسٹ غریب سے او یا مٹیے داتے نا ہنتس مرے اے علم تے کہ دادتے کہ او دے یا مٹی مل پس او ہمو علم تا حساب اچھا مٹا تا کہ ہناس مٹا تے خناس ہر ہفتہ کی دیر چٹیا کا تاٹی تا دیر اللہ وکا او ہندنو ہمو ٹیمنا عالم اور کرے افتی زبان انتا ہندنو تقریبنو ظاہران خنوس پارو دا دونوں نیکو لیکن تاٹی افتی ہچو ہچڑا ایمان نظر مرفتا عالمی مرفتا زبانی تا خنوس نی پارو دونوں لیکن تاٹی ہراک خوشکنگا مٹا سکا پتہ نہیں ہو رہا دیر خناس تو او دے کرے ہمو علم اس گوڑا ہمو عالم نہ کرے پھڈٹی علم رے زیاں خوش کے کرے تاٹی کرے علم کرے ہمو دے ہمورتونے ہرا ہڈاتی کے خناس بسر دون ٹکر کنگرا سٹیلوٹی تو کرے او ہمو زمانہ برو دا بادشاہ کرے اے بادشاہ حملہ کرو دانا خلن کی دا کرو اے نا خلن کی دا او زمانہ بھی برو ہرا کبوے کے خناس ہرا زیباغا کرے نی خلقس لٹھے ٹی تنوڑاں گند پیشنگا کرنے بدبو لگا او کرے دنیا مرو دا کرے دنیا ڈھونڈنا مثال اٹھے ہرا کنے موہ کرے نیان ہر رفے کے ہولی نیان نک اٹو مسچکر رفے او سکا شیطان اگنی اونا پاننگا پارے سکے چھارو تو نہ بھی ایمان ہنا کا نی اونا پاننگے حلتویس انتے غائبنا ہیتے تتویس دھڑنگا حساب کرے نہ ایمان بچہ تو دا سنگت آتے کہ ارے دا سا کرے نن دا قصے دا خاطران میں بینیفٹ کہ دا ہمو زمانہ ہمو ماحول ہمو دا وقتا بسنے دا وقتا کرے ہمو لمبغاک بھی ہمو ہنو کارم کرنے گٹیو نمتینٹ خانریک ہرا سردارا کو وڈیرا کو اوفتا غریبا کار تو اوفتے ہننا حق آکتا بننے گٹیو ہمو فنڈاک بھی ہم اوفتے ٹی بننے گٹیو لیکن ہمو بھلا کو نہیں گٹیو اوفتے تو ملا پک وہ بھی نم خانریتن عالماتے ٹی بھی ہندنو ارے زیان ہندنو ہی تھینگان پلکار آکتا دے چانتو تو ہرا کے اصلی عالم ارے تو بارو کا نا مثالت کرے او نہ کرے علم ارے تو تینا کرے انشاءاللہ زبان انتینا ہرا کلمہ نے ڈسے بھی نہ استٹی جاگا کرو نسا کبب کرے ایسا کہ ہمو دنیا ہے کہ دنیا آرے ہمو ڈھونڈے ہونا رند ٹھرکس کا ایک تو دھوکب کونے ایک خلنگی کرے پھلنگی بھی ہم نقصان کونے ایک دوشے لتاڑے ایک دنیا نہ رندٹ کرے دنیا ہندنو آرے ڈھونڈو گڑا سے گندو تاکہ سے انشاءاللہ نمی بینیفٹی ہننا خاطرہ کہ مستی کی بھی ننے یاد کرے انشاءاللہ ننا کرے سبسکرائب کرے ننا کرے چینل لائک کرے تین تو سنگتا نما مہربانی السلام علیکم